گار بیگواہیں عظیم دوست ءِ گوار آں۔ انچو شما سرپد ئے کہ مرچی گوادر ءَ ریلی کشگ بیتا۔ ما ہر وقت ءَ چونائی ریلی کشیں، مئے واسطہ پولیس لوٹائینگ بی، فوج لوٹائینگ بی۔ ما نزاناں چی ءِ واسطہ۔ اے گوادر ءِ توکا سیاسی مردم ہستاں، ہمے پرمائگ ءَ انت، اشانی باریگا روڈ پچاں، بلے مئے باریگا ما وتی برات ءِ واسطہ کہ بازیابی واسطہ، آئی واسطہ ریلی کشیں، گڑا ما اے واسطہ فوج لوٹائینگ بی، مارا ہمے دھمکی دئیگ بی، بار بار فون کنگ بی کہ شما وتی ریلی ءَ بند کنے، شما وتی ریلی ءَ ہچ وڑا مکشے، دا مین روڈ ءَ میائے وتی ریلی ءَ مکشے۔ چی واسطہ مکشیں؟ چی وجہ چہ مکشیں؟ اگے شمارا انچو پرابلم ہستیں مئے ریلی ءَ چہ، شما بیارتے پیش بکنتے عدالت ءَ۔ پرچہ مارا انچو اذیت دئیگ ءَ؟ جب تک شما مئے برات ءَ نیارے، عدالت ءَ پیش نہ کنے، بازیابی نہ کنے، ما ہمے وڑ روڈانی سرا در کائیں۔ مارا بلیک میل کنگ ءِ واسطہ گوشگ بیتے کہ شما کائے ڈنا وتی پیش دارگ ءِ واسطہ، ریلی ءِ کشگ ءِ واسطہ نا، مارا اگاں وتی پیش دارگی بیتے، ما دیری وتر پیش دار۔ پرچہ شما تو گوار لوگانی تہا نشتگاں، وشیں زندگی گوازینگا یا ما ہم لوٹیں کہ وتی زندگی ءَ وشی ءِ سرا بگوازینیں۔ مارا روڈانی سرا آیگ ءِ شوق نہیں، مئے براتا بیارے، ما بالکل سڑکانی سرا شما مارا ہچ وڑا نہ گندے۔ من نسیم ماسیا گپ آیا، نسیم ءَ 4 سالے کراچی ءَ چست کنگ بیتا، اسٹوڈنٹے بیتا۔ ما لوٹاں کہ نسیم جان ءَ بازیاب بکناں، بیارانت ئے، 4 سال گار بیگواہیں۔ ما 9 سالے عظیم جان ءَ، ما چمچہ اتکگیں تا عظیم جان ءَ، 9 سالے ما ذہن مریضی آں، ہر رو کراچی آیاں، گوں کم چیز گوں کم، 9 سال نے گپتگے۔ بیارتے اگہ عدالتے بیارانتے پیش بکناں، دگہ سزا دیاں ہرچی کناں تے ہمودے بکناں تے۔ ہو، برتگے 9 سال نی، ما چہ ہمے واسطہ اتکگیں، مرچی در اتکگیں چہ ریلی ءَ۔